میں اختر حسین عبرت اپݨے یوٹیوب چینل دے نال حاضر خدمت تے میݙے پاسوں کھٻے مونڈھے نال جڑیل میݙا پیارا سڄݨ، میݙا پیارا بھرا، میݙی وسبے پٹی دا سوہݨا لکھاری جناب تنویر ضامن نال اڄ کچہری کرݨ دا ولا ہک دفعہ موقع تھئے۔ تہاݙی بالکل ہی پہلے بھرپور ہئی کہ ضامن صاحب کولوں ولا کھلاوݨ دیاں ڳالھیں سݨسوں، بالکل سݨسوں، لیکن اڄ دا تھوڑا کجھ موضوع ہٹ کے رکھیے سے کہ ماہ صیام دے ادب کوں ملحوظ خاطر رکھدے ہوئے میں اپݨے پیارے بھرا کوں، تساں ݙیکھو دوستو، جیڑھا شاعر زیادہ کھلویندا ٻیٹھا ہوندے، او زیادہ سنجیدہ ہی لکھدا ہوندے۔ میݙا پیارا بھرا بالکل ہی مقبول ترین میݙے علاقے دا ہک بہترین شاعر، سوہݨی اݨتر نال غزل، ݙوہڑا، نظم بالکل اچھے انداز تے ورتا گھندے۔ اڄ میں اونکوں تکلیف ݙتی ہے کہ تو ساݙی اڄ کٹھ اچ آ ڳئن۔ انشاءاللہ آوݨ والے پروگرامیں دے وچ نویں ورائٹی نال تہاݙا زیارتاں تھیسن۔ تساں میݙے وسبے دا کوئی چنڳا شاعر تہاکوں لڳے، میں تہاݙی محبت کوں بالکل ہی ہاں نال لیندے ہوئے میں اوں شاعر تک پہنچساں، اپڑساں، اوندا انٹرویو کریسوں، اوں کولوں کجھ سݨنی پوسی، سݨسوں۔ میں سارے سڄݨیں دا نیاز مندی نال انشاءاللہ اوساں، پیش ہوساں۔ دوستو، میݙے یوٹیوب چینل تے لڳے ویسو، سبسکرائب کریسو چا، ٹلی کھڑکا چھوڑیسو۔ او ولا، کیوں جو میݙی ہر نویں آوݨ والی جیڑھی ویڈیو ہے، تساں سڄݨیں تک پہنچے پئی۔ میں تنویر ضامن صاحب کوں گزارش کریساں، اڄ اپݨے شاعری دے وچوں چیدہ چیدہ سوہݨی سخنور کلام پیش کرے، جیڑھا کہ ایں ماہ صیام، ایں بابرکت ایام دے حوالے نال ہوسن، اچھے ہوسن، حقانی ہوسن، کیوں جو اساں اڄ کجھ وبا دی کیفیت چوں گزردے پئے ہیں سارے سڄݨ، پورا عالم انسانیت مشکل چوں گزردے پئن۔ تھی سڳدے ہنہیں چنڳے سوہݨے الفاظ دی وجہ کولوں کہ اللہ کریم اساں ساریں دے گناہ معاف چا کرے اور ولا اساکوں مصیبت توں کڈھ کے ٻنے لاوے۔ میݙی دعا ہے کہ اللہ پاک اساں سارے سڄݨیں دی حفاظت فرمیسی، کرونا جہیں ہک مشکل حالات دی گھڑی توں ساکوں اپݨے استقامت دے نال اپݨے ویلھے گزارݨ دی استقامت ݙیسی۔ میں اپݨے پیارے بھرا کوں گزارش کریساں کہ اپݨے سوہݨے کلام توں سوہݨے رنگ نال ورتیسن۔ جناب تنویر ضامن صاحب، بسم اللہ مرشد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بڑی مہربانی تہاݙی، تساں ساکوں یاد کیتے تے ایویں سبق سݨیندے ہوئے۔ بسم اللہ۔ در مصطفیٰ توں اے انعام گھنداں۔ واہ واہ۔ در مصطفیٰ توں اے انعام گھنداں، کرم ہے انہاں دا صبح شام گھنداں۔ سبحان اللہ۔ مشکل میݙی ہر تھی خود ویندی حل ہے۔ واہ۔ جݙاں اپݨے آقا دا میں نام گھنداں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اور رباعی جو، ارض و سما پہ ہے تاجداری حسین کی۔ سبحان اللہ۔ ارض و سما پہ ہے تاجداری حسین کی، اللہ کو بھی ہے ذات پیاری حسین کی۔ سبحان اللہ۔ ضامن اب اس سے زیادہ کیا عظمت کروں بیاں، ضامن اب اس سے زیادہ کیا عظمت کروں بیاں، خود بن گئے رسول سواری حسین کی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اور لڄپال دے در تے آوݨ سکھ۔ سبحان اللہ۔ لڄپال دے در تے آوݨ سکھ۔ سبحان اللہ۔ دل دی آس پڄاوݨ سکھ۔ ݙینہہ محشر دا اوکھا ہوسی، ناں مولا دا چاوݨ سکھ۔ سبحان اللہ۔ مدحت علی دی موالی کریندن۔ سبحان اللہ۔ مدحت علی دی موالی کریندن۔ ایں سینے کوں نفرت توں خالی کریندن۔ واہ واہ۔ خدا دے پیغمبر دا فرمان اے ضامن، علی نال محبت حلالی کریندن۔ کمال دے شعر، کمال دے شعر۔ سبحان اللہ۔ کیا میں ݙساواں تیکوں فضیلت حسین دی۔ سبحان اللہ۔ کیا میں ݙساواں تیکوں فضیلت حسین دی۔ سبحان اللہ۔ مشہور ہے دہر تے سخاوت حسین دی۔ سبحان اللہ۔ کربل دی بھوئیں تے اینجھا سجدہ ݙتے حسین۔ کربل دی بھوئیں تے اینجھا سجدہ ݙتے حسین۔ ممنون اڄ توݨی ہے شریعت حسین دی۔ سبحان اللہ۔ اور مومن دے دل دے اندر ہے صورت حسین دی۔ سبحان اللہ۔ مومن دے دل دے اندر ہے صورت حسین دی۔ دوزخ دا راستہ ہے کدورت حسین دی۔ بے شک۔ تیکوں اگر نہیں تاں بے شک نہ پئی ہووے۔ ساکوں تاں ہر قدم تے ہے ضرورت حسین دی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اور بندے علی۔ بندے جو۔ جیندے در توں ودھ نئیں در کہیں دا، جھک اوندے در درسال توں منگ۔ سبحان اللہ۔ جیندے در توں ودھ نئیں در کہیں دا، جھک اوندے در درسال توں منگ۔ جے لاکھی لکھی تھیوݨی تاں ول حیدر جئیں لکھپال توں منگ۔ سبحان اللہ۔ جیڑھا کل کائنات دا محسن ہے۔ سبحان اللہ۔ منگ اوں سوہݨے لڄپال توں منگ۔ جے ضامن تیں کجھ پاوݨا ہے تاں آ عمران دی آل توں منگ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اور آخر جیویں نعتیہ شعر جو میݙی آس دل دی پڄا سوہݨا مدنی۔ سبحان اللہ۔ میݙی آس دل دی پڄا سوہݨا مدنی، مدینہ میکوں وی ݙکھا سوہݨا مدنی۔ سبحان اللہ۔ تیݙے در تے آواں لڳن بھاڳ میکوں۔ تیݙے در تے آواں لڳن بھاڳ میکوں، ستی سیت میݙی جڳا سوہݨا مدنی۔ سبحان اللہ۔ اور جݙاں موت آوے میݙے لب تے ہووے۔ سبحان اللہ۔ جݙاں موت آوے میݙے لب تے ہووے، اے یا سوہݨا مدنی، اے یا سوہݨا مدنی۔ سبحان اللہ۔ قبر تے حشر دا میکوں خوف کھاندے۔ سبحان اللہ۔ قبر تے حشر دا میکوں خوف کھاندے، بݨائے میݙے مشکل کشا سوہݨا مدنی۔ سبحان اللہ۔ سئیں دی سخا دا ہے چرچا جہاں تے۔ بے شک۔ سئیں دی سخا دا ہے چرچا جہاں تے، ݙکھاؤ ہا کوئی اپݨی سخا سوہݨا مدنی۔ مدامیں توں سک ہے سوہݨا روضہ ݙیکھاں۔ سبحان اللہ۔ مدامیں توں سک ہے سوہݨا روضہ ݙیکھاں، نہ سکدیں کوں ول ول سکا سوہݨا مدنی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے ضامن ہمیشہ لکھے نعت تہاݙی۔ اے ضامن ہمیشہ لکھے نعت تہاݙی، کرو کوئی تخیل عطا سوہݨا مدنی۔ مہربانی۔ اے سئیں تنویر ضامن صاحب بارگاہ سرور کونین گل‌ہائے عقیدت پیش کریندے پئے ہن۔ دوستو، ایں ویڈیو کوں بالکل پورا پورا ݙیہدے ہوندو اور پورا پورا ݙیکھسو۔ اے جناب تنویر ضامن صاحب دے اعزاز، حق اور بارگاہ دے وچ چنڳے سوہݨے کمنٹس نال ولا ݙسیسو، کیوں جو میں سڄݨیں کوں، تہاݙی ہک امانت ہوندی ہے، میں دوستیں کوں ولا ݙسیندا ہونداں جو کجھ سڄݨ کیا فرمائش کریندے پن، کیا آہر کریندے پن، کیا کجھ ولا سݨݨ چاہندن۔ کمال شفقت ہوسی۔ دوستو، ایویں ویندے ویندے ہک سارے سڄݨیں دی بارگاہ دے وچ حمدیہ ہک بند۔ ڈاکٹر صاحب۔ بسم اللہ۔ او قادر مطلق ہر شے تے۔ واہ۔ او قادر مطلق ہر شے تے، او احد صمد او یکتا۔ واہ واہ۔ لا تقنطوا دی ٻیڑی دا نہ ٻناں حد کوئی یکتا۔ واہ۔ لا تقنطوا دی ٹیکی دا نہ ٻناں حد کوئی او یکتا۔ اوندے نال منڈھیندے کئی مر ڳئے، ہے کل فی صد او یکتا۔ واہ واہ۔ او نہ کہیں دا عبرت ڄایا ہے، او لم یولد او یکتا۔ سبحان اللہ۔ دوستو، بالکل ہی اوویں پراݨی روٹین مطابق میݙے چینل تے لڳے ڳئے کرو۔ سبسکرائبر جتنی سڄݨ زیادہ بݨسو، اتنی تہاکوں انشاءاللہ آوݨ والے ویلے دے وچ میں تہاکوں زیادہ سرپرائز ݙیندا ڄلساں۔ ایویں مختصر، کہ جو رمضان شریف ہے، ایندی تکریم دے واسطے کجھ جھلیا جھلیا رہندا۔ میں خود فنی بندہ واں، میں اپݨی کھلاوݨ والی شاعری گھٹ تے سڄݨیں کوں باقی انشاءاللہ سݨیساں، بالکل ہی سݨیساں۔ آوݨ والا پروگرام انشاءاللہ ہوسی تہاکوں سریلی آواز دا کوئی نعت خواں، سریلی آواز دا کوئی تہاکوں نعت خواں سݨیساں۔ انشاءاللہ تہاکوں محسوس کریسی کہ رمضان شریف دے حوالے نال کتنی بھرا تہاݙا آہر کریندا پئے۔ اپݨی اپݨی جاہ تے خوش رہسو، اپݨے آس پڑوس والے وسݨ والے سارے سڄݨیں دی حق اچ دعا منگسو کہ نمازاں پڑھسو دوستو، روزے رکھسو، اور جیڑھی اے ساݙے اتے مسلط اللہ دی ناراضگی یا آزمائش سمجھوں، کرونا وبا ہے، اینکوں کھٹاوݨ واسطے سارے تدارک کریسو۔ میں اپݨی ٹولی سمیت تہاݙے سارے سڄݨیں کولوں اجازت پیا گھنداں۔ پاکستان پائندہ باد۔